اللي تحب الخير والتطوع، الناس اللي كل يوم راهي تتبرع، الناس اللي عاونوا الفقراء اللي عندنا، الناس اللي عاونوا المساكين بيناتنا، الناس اللي عاونوا الأطفال الميتمة. قولهم مازال الخير، مازال الخير في بلادنا، مازال الخير هنا في عبادها، مازالت الناس راهي شادة ما في وقت الشدة. مازال الخير في بلادنا، مازال الخير هنا في عبادها، مازالت الناس راهي شادة ما في وقت الشدة. هدية تحية للناس الكل في الجمعيات اللي ديما يديروا الخير ليل ونهار، وجمعيات اللي يتموا بالاعداد، جماعات جماعات في الطريق، في الانترنت، في المساجد والجامعات، ولات لهم عادات ديما يديروا الاحسان، يعاونوا الانسان به يمحيو شوية احزانه، في قلبهم حماس معاه احساس بالناس، خاطرك الحياة بلا هذا الشيء ما عندها حتى اساس، تلقاه ديما هذا افكار وافكار، في العيد في المولد في الصيام وفي الافطار، يحب يدير الاكرام ولا يتعاون مع الدار، على كسوه للاطفال ولا على قفة رمضان. هادو هما الابطال بقوة تاع جنون، ربي عطاهم طاقة ما تتقاسش بالكيلو جول، كي تشوفهم toujours هاد les jeunes الكل اللي عندنا تفهم صح باللي مازال الخير، مازال الخير في بلادنا، مازال الخير هنا في عبادها، مازالت الناس راهي شادة ما في وقت الشدة. مازال الخير في بلادنا، مازال الخير هنا في عبادها، مازالت الناس راهي شادة ما في وقت الشدة. وكي تشوف اصحاب الخير كبار صغار نسا ورجاله، والله تقول جيش بالفرسان والمشاة اللي ولا الشهادة، والسجل عليهم شاهده، على ديك عند ربي كل واحد فيهم راهو مجاهدة، اللي ولا الشاركه هذا يجري وهذا يشري، يروحوا للمحتاج قبل ما يجيهم هو يشكي، كل واحد يشكي يدير الخير بيديها ويفرح للفقير يقول له يرحم والديك هنا والهيك، يتبعوا الحالات كل سمانه تطوع وكل سمانه حملات، رحلات حفلات، والمساكن يداويوهم، طريق تتنظف ولا شباب يوعيوهم، دعاوي لي يديوهم والله ما تترد، خاطرك النية تاعهم صافية ودايرينها قلب ورب، ما يسحقوا حتى رد لا من الارض لا مع عبادها، تشوفهم صح تقول مازال الخير، مازال الخير في بلادنا، مازال الخير هنا في عبادها، مازالت الناس راهي شادة ما في وقت الشدة. مازال الخير في بلادنا، مازال الخير هنا في عبادها، مازالت الناس راهي شادة ما في وقت الشدة. ورانا مش نطبلو بالعكس جايين نضمنو باللي الخير مازال بصح كل لازم ننضمو، surtout اللي يظنو باللي الدنيا ماديات، اقولهم روحوا تعلموا اسم الله ديان، خاطك هاد الايام على المشاكل كل صرات، الحياة صعابت ما مقصات وزاد مصادت، عادي كان صارحك كان اللي يقول ما دخلناش، تهدر معاه يقول لك انا بدات محتاج، bien sûr راك محتاج درك الرحمة تاع ربي، محتاج افعل الخير باه تفرح وباه ترضيه، لا كانك ضعيف قل لي المريض وحاب تداوي، عاون الناس اللي تعاني باش تربح منهم الدعاوي، الرب العالي يحب الناس هذوك اللي تصدقوا مش اللي يتسقطوا، ينتقدوا باش يسقطوا، يحب اللي يصدقوا بالقدر والقضاء، خاطرك ربي هو الغني وحنايا كل الفقراء. مازال الخير في بلادنا، مازال الخير هنا في عبادها، مازالت الناس راهي شادة ما في وقت الشدة. مازال الخير في بلادنا، مازال الخير هنا في عبادها.